бо масъали ҳавасманд гардонидани мураббиёни фаъоли муассисаҳои таълимии томактабӣ, дастгирии моддӣ ва фароҳам овардани шароити мусоид баҳри инкишофи рағбати мураббиён ба ташаббускорӣ, иҷодкорӣ ва тарғиб намудани таҷрибаи пешқадами мураббиёни беҳтарин дар асоси қарори раиси шаҳри Душанбе дар бораи тасдиқи низомномаҳои озмунҳои касбии соҳаи маорифи шаҳри Душанбе дар пойтахт даври шаҳрии озмуни мураббисол ҷараён дорад. Дар рӯзи дуюми фаъолият ҳайати комиссия дар ноҳияи Фирдавсӣ ба Ширхӯру кӯдакистони рақами 72 ташриф оварда аз фаъолият ва корҳои эҷодии Малика Саидова, ки давталаб аз ноҳияи Фирдавсӣ мебошад, дидан карданд. Бояд қайд кард, ки дар озмун мураббиёни муассисаҳои таҳсилии томактабии шаҳри Душанбе сарфи назар аз шакли ташкилии ҳуқуқӣ, ки на камтар аз 5 сол собиқаи корӣ доранд, иштирок карда метавонанд. Тибқи низомномаи баргузории озмуни шаҳрии мураббии сол аз ҳар як давталаб дастовардҳо дар ташаккули тафаккури техникии кӯдакон, намоиши корҳо ва иҷрои корҳои амалии мураббию кӯдакон, сатҳи компютердонии мураббӣ, навоварӣ ва тарбияи эстетикӣ, қоидаҳои рафтору одоб, ҳурмату иззати калонсолон, муносибат ба сарватҳои табиӣ ва дигар шартҳо санҷида мешавад. خمیر شدم با قیمه در دفتان شدم تیار در تاقچه خنک شدم از بابایم گریختم از بیبیم گریختم این کدام افسانه می باشد؟ آفرین دانکای من آفرین افسانه گلچچه قهرمانی امروزه ما بچه گلچچه می باشد. از ناحیه سینه‌ای شهر دوشنبه با ازمون شهری مربی سال 2022 مربی شیرخوارگاه کودکستانی رقم 150 فیروزه نظر و پیشنهاد گردید. از کار و نمایش ایجادی طرز مشغولیت گذاری با کودکان و سنجش خاطره بینایی شنوایی ذخیره لغوی کودکان هیئت کمیسیا با رهبری رئیس کمیسیای دور شهری ازمون مربی سال 2022 دلبر عادلزاده دیدن کردند. تا این مدت ازمون در دو دور یکم داخل مؤسسه تعلیمی و دور دوم ناحیوی دور گردیده بود. در برابر این هر یک داوطلب باید سندهای حقوقی معیاری عاید به مؤسسه تعلیمی تا مکتبی و طرز تطبیق طلبات حجت‌های مذکور و فعالیت آنها، طلبات‌های برنامه تربیت، تعلیم و انکشاف کودکان سنی تا مکتبی رنگین کمان و عملی گرداندن آن در فعالیت خود زبان دولتی و کار با کامپیوتر را دانند. طبق ترتیب دور شهری ازمون مربی سال 2022 روزهای 12 14 دکبر پیش بینی گردید. روزهای 12 13 دکبر داوطلبان در کودکستان‌ها مشغولیت گذراندند و روز 14 دکبر قسمت نظریوی سوال و جواب عاید به اختصاص سندهای معیاری حقوقی ساحه کار با کامپیوتر گذرانده می شود. در دوره ناحیوی ازمون مربی سال 2022 در ناحیه اسماعیل سامانی 7 نفر، ناحیه شاه منصور 6 نفر، ناحیه فردوسی 14 نفر و ناحیه سینا 12 نفر در مجموع 39 نفر مربی اشتراک نمودند. باید قید کرد که کمیسی‌های ناحیوی ازمون برای اشتراک داوطلبان در دوره سوم در برابر حجت‌های نام برده قرار هیئت کمیسیای ناحیوی عاید به غالب ازمون و معلوماتنامه این کمیسیه را درباره فعالیت داوطلبان با نشان دادن خلاصه کمیسیه بعد از 10 روز برگزاری دوره دوم ازمون به کمیسیای شهری ازمون پیشنهاد نموده بودند.